سلامت عنا هبلي كبراتن فتواتن تخطاتلتي مدب سابوين بلاس لمون بزتفلاليو عالم لخ زيناتات تملسنا لنا قدم الزرزر زيناتاتهم نابخم مبالنا عندنا تاتهم نابخم كنبن كاب إسرائيل بمقصال لهم عنتي حموش تخاقرات عالمنا نسومالي لاند خاقروا عفلوتو كهبا مقاناندات سمعي ركم من يخونا بزرزر كسامعو اخم مينيستري قدات وصا إسرائيل سومالي لاند مئتاو تقليسو لهم كبير وطرعاسي ليركب زرزر كسامعهم ازي كمزلو اندهالو اسرائيل اب ليبانوس متقعت كمز فصمت تغليصلهم علامات حزبولهن حماسن كمز عنو تطقيصلو زرزر كسمعيهم اب ايران زقصل حزباو تقاومو انداتغادد زقصل انتخون امريكا ايدا كتحوست الشباشب كمزلا تسمعلو بركت زبولو نزعل زحرنا يوم اوانو حبريتا تسمعلو علتاو مدلاو ناس كاع فصم بمصلح مسانا كتكتاتلون عدم لايك كومنت شير سبسكرايب مغبار كزنقعو ببزلخمو سناي صانح تقبلنا بريزيدنت التركي طيب اردوغان مس بريزيدنت دونالد ترامب لومي اب زغبر وركب اب كلتي اوركب متحبار اندسترين مكلخالن نقدي معباين زوسد ومسغونتاتن معبالتات غازان فنزويلان كمز تزراربو بريزيدنت تركي حبيروم بريزيدنت طيب اردوغان مس بريزيدنت دونالد جي ترامب زنبروم صانحيت عملكيتهم اب زسفر وصحف اب محازوت هاجرات نيتون كالوت غدات زوباون عالم لخاون غدات عملكيتهم بعمقته كمز تزراربو كاب متقاس بزلله توسخ زرزر حبريتا جن اسرائيل تمالي اب ملع ليبانوس اب زكايدتهم متقعتات جوجل جبر الشبره حماسن حزبولان زتقاملو تحت قرصي علامه زغبر منبارو رغاغيصام اتوم بومباتات اب سيفيلاو كبابتات كمز نبرون اتوم جوجلتات جبر الشبره نت حزبي كمسب اوالتا كمز تتقاملو تغليصلهم اسرائيل قدمت متقعت مفنوا نحزب اتخبابي متنققتا محلالفا كمز نبرت ون تغليصلهم اتو تخدروا حيلي نمخزن أصوار وتخدروا بوتاتات حزبولا قبل علم مريتن تحت مريتن كمون اب دوباوي ليبانوس نزركب مفرع أصوار حماس كم زحرما أرغاغيصلهم اسرائيل اب زحلفو سمونات اب ليبانوس وتخدروا سرحتات كتعبي زصنحت مخاناس تغلص انتخون از دما نحزبولا الى ما زغبرو سفحت متقعتات كتكايد كمتقل زملاخ حبريتا خوينو ترخيبلهم اب ايران اب زوريا تقاوموتات بستفتر عمص زموت سبات بوحدو ناب 35 كم زعبه دليت فتحي غليصوم اتي ناي تقاومو سلفتات دو كم زبل زخون ملكتات يلن كبلو وسخم ارغاغيصوم لهم اذا احاز كابتي اب امريكا زمدبرو تكال زينان تطابقت 70 مسلات زمص خوينو ابتي نلعل حدا سمون زقصله تقاومو لعلي حدش حن 207 كم زتاثرون وسيخو طقيسلهم اربعه هصانات زركبوم 29 سلفنياتات بحيلتات تصطتا ايران كم زتقتلو زتغلص انتخون اتسلفي كاب غزنا غزن اندا تسفحفحم اب 250 بوتاتات اب 31 اورجاتات ايران يكايد كم زلو تغليصلهم اتي مس نؤس وتخدروا حالوا ثوره ايران قربت كم زلو زئمن فرقي وقعو معخن زينا فارس تمال اقام شتاب زوصو صبصبه استات 250 ابالات بوليسن 45 ابالات نايت حالوا كلهم ولنتنياتات زخونه حيلي باسيجن افت سلف كم زتغدو حبيرلهم اتنا وسخ زخد زلو موت قطري ايرانوان نمتتاو امريكا كيولد سقات فطير يركم بريزيدنت دونالد جي ترامب اب زحلف عربي نمرحت ايران اب زتنققلو مغلصيام سلاموين سلفنياتات بتعمص انت تقاتلهم امريكا كتدحنم كتمصيا قبل متنققو ذكريوم اذا تقامو دحر اسرائيل كلتن اب ايران اتزعبي مخان وانت تقيسلهم منستري قدات وصا اسرائيل نفلما غزي اب سوماليلاند وقع مبصح كايدوم اتي لومي نابر سكتما هارغيسا بمبصح مسمرحت سوماليلاند زترخبم جيدون سعر قلطيفون ناب حجرو كم استملسه تفليطلهم اسرائيل ب 26 تحساس الصوماليلاند كم نصا لوعلاويت هاجر افلطو دحر محابايو اتلعلواي مينستر ناب الصوماليلاند زعتوم كاب هارغيسا دحر موصو اب زهابو حبريتا دما بعدما بريزيدنت عبد الرحمن ناب الصوماليلاند فلماي وقعو مبصح كم زكايده تقيسلهم اتي مغشا مغبارو دما زلعله كبر تسمعن لكبل وسيخو ازخاخيرلهم از مبصح زي ملختيو اب منغو اسرائيل صوماليلاندن زلو زمدنا نمدنفعت
ተዓሊሙ ዝተገበረ መገሻ ምዃኑ እውን እቲ ሚኒስተር ወሲኹ ጠቂሱሎ ምስ ፕሬዝዳንት ዓብድራሕማን ኮነ ምስ ካልኦት ሰበስልጣን ተራኺቡ ከም ዝተዘራረበ ብምግላጽ ንሉዓላውነት ሃገርን ሕድሕድ ኣፍልጦ ምሃብን ናብ ዝኾነ ወገን ዘነጻጸረ ከም ዘይኮነ ገሊጾም ኣለዉ ፕሬዝዳንት ሶማሊላንድ ዓብድራሕማን ብወገኖም እቲ ድሕሪ 34 ዓመት ዝተፈጸመ ዝበሎ ምብጻሕ ከም ዘሐገሶ ብምግላጽ ነቲ መንግስቲ እስራኤል ንሪፐብሊክ ሶማሊላንድ ኣፍልጦ ንምሃብ ብ26 ተሓሳስ 2025 ዝወሰዶ ታሪካዊ ተባዕ ዝተፍሓለ ውሳነ ከም ዘመስገነ ገሊጹሎ ሶማሊላንድ ተተኣማምን ሓላፍነታዊ መሻርክቲ ምዃና ከምኡውን ስትራቴጂካዊ ኣቀማምጣ ዘለዋን ዞባውን ዓለምለኻዊ ሰላምን ጸጥታን ሃኒጻ ጽምዶን ጽኑዕ ተወፋይነትን ከም ዘለዋ ደጊሞም ኣረጋጊጾም ኣለዉ ኣብ መቃድሾ ዘሎ ፌደራላዊ መንግስቲ ነቲ ዘይሕጋዊ ዝበሎ ምብጻሕ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ እስራኤል በትሪ ተቆይምዎ ኣሎ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ መግለጺ ዘርግሐ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሶማሊ ነቲ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ እስራኤል ዘካየዶ መገሻ ወራር ኢሚግሬሽን ክብል በትሪ ነቂፍወሎ እስራኤል ወሲዳቶ ዘላ ውሳነ ካብ መቃድሾ ግብጺ ንግስነት ስዑድ ዓረብ ጅቡቲ ቱርኪ ዝርከቦም ሃገራት ሰፊሕ ተቃውሞ ገጢምዎ እዩ ኤርትራ እውን ብተመሳሳሊ ከቢር ተቃውሞ ዘስምዐት ሃገር እያ ቀዳማይ ሚኒስተር ኔታንያሁ ብዓርቢ 26 ተሓሳስ ኣብ ዘውፅኦ መግለጺ ሎሚ ንሪፐብሊክ ሶማሊላንድ ከም ነጻ ሉዓላዊት ሃገር ወግዓ ኣፍልጦ ከም ዝሃበ ኣፍሊጡ ክብል እውን ምሕባሩ ዝዝከር እዩ ምስ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ጌዶን ሳር ፕሬዝዳንት ሪፐብሊክ ሶማሊላንድ ሓበራዊ ሕድሕዳዊ ኣዋጅ ከም ዝፈረሙ ዝተገለጸ እንትኸውን ንህዝቢ ሶማሊላንድ ዓወት ብልጽግና ነጻነት እንምነ ክብል እውን ኔታንያሁ ኣብ ኤክስ ገጹ ኣብዚ ጉዳይ ኣመልኪቶ ኣብ ዘስፈሮ ጽሑፍ ጠቂሱሎ ንትካል ስለያ ወጻኢ እስራኤል ሞሳድ ከምኡውን ሚኒስተር ሳር ምስቲ ጉዳይ ብዝተተሓዘ ብፍሉይ ምስጋና ምቕራቡ ድማ ኣቓልቦ ዝሰሓበ ጉዳይ ምዃኑ ተጠቂሱሎ ቻይናን ሕብረት ኣፍሪካን ዝርከቦም ሓያላት ሃገራትን ውድባትን ሶማሊላንድ ኣካል ሶማሌ ብምዃኑ ከም ሉዓላዊ ሃገር ምፍላጥ ኣብ ሶማሌን እቲ ዞባን ዘይምርጋእ ንኽመጽእ ኣሉታዊ ጽልዋ ከም ዘለዎ ብተደጋጋሚ ክጠቕሱ ተሰሚዖም እዮም ብወገነ ነቲ ኣብ መቃድሾ ዝርከበ ፌደራላዊ መንግስቲ ዝተወሃበ ግብረ መልሲ ኣብ ልዕሊ ሉዓላውነት ሶማሌ ኮነ ኢልካ ዝተፈጸመ መጥቃዕቲ ብምባል እቲ ብእስራኤል ዝተወሰደ ስጉምቲ ብትሪ ነጺግዎ እዩ ፕሬዝዳንት ሶማሊላንድ ዓብድራሕማን መሐመድ ዓብድላሂ ግን ታሪካዊ ህሞት ክብል ነቲ ፍጻመ ንኢድዎ እዩ እዚ ከምዚሉ እንዳሃለወ ፍሉጥ እስራኤላዊ አክቲቪስት ዝኾነ ኔቭ ካልዴሮ ሎማዓንቲ ሓሙሽተ ሃገራት ንሶማሊላንድ ሃገራዊ ኣፍልጦ ክህባየን ክብል ጠቂሱሎ ከምኒ ማርቲን ፕላውት ዝበሎ ኣብ ጉዳይ ቀርን ኣፍሪካ ኣድሂቦም ፖለቲካዊ ትንታነ ብምሃብ ዝፍለጡ ኣካላት እውን ነዚ ጉዳይ እዚ ሼር እንዳበልዎ ይርከቡ ማርቲን ፕላውት ኣብዚ ጉዳይ ኣመልኪቶ ዘርግሑ ሓበሬታ ነዚ ጉዳይ ብተጽቢት ብሃንቀውታ ንጽበዩልና ክብል ጠቂሱሎ እቲ ብመልክዕ ሰበር ዜና ነዚ ሓበሬታ ዝዘርግሕ ፍሉጥ እስራኤላዊ አክቲቪስት ዝኾነ ኔቭ ካልዴሮ ኣብ ዝመጹ ሰዓታት ሓሙሽተ ሃገራት ንእስራኤል ስዒበን ሃገራዊ ኣፍልጦ ንሶማሊላንድ ክህባየን ክብል ጠቂሱሎ ቅድሚ ሕዚ ደቡብ ሱዳን ሃገራዊ ኣፍልጦ ክትህብ ተጽቢት ከም ዝግበረላ እንዳተጠቀሰ ፀንሐ እንትኸውን ኢትዮጵያ ድማ ምስ በሪ ባሕር ተተሓሒዙ ንሶማሊላንድ ሃገራዊ ኣፍልጦ ክትህብ ከም እትኽእል ተጽቢት ዝግበረላ ሃገር ምዃና እንዳተገለጸ ፀኒሑ እዩ